السلام عليكم الجميع. كيف دايرين؟ انا تنتمنى تكونوا بخير وعلى خير. اليوم جيت نخدم معكم واحد الوصفة اللي غادي تنفعكم في غسيل الماعن، كاع الماعن تاع الفضة ولا تاع اللي تستعملوهم في الكوزينة. برامي، مقالي، برارد، كاع داكشي، طناجر، كاع داكشي اللي تنستعملوه وتنطيبوا فيه. ومع المدة ومع العافية تيكحال، يا إما تيكحال من التحت، يا إما تيكحال من الجناب. اليوم غادي نهضر لكم على واحد الوصفة اللي غادي تنفعكم وتخرج لكم ماعنكم هكا تيديروا ويوليو بحال جداد. Bonjour à tous et à toutes. Aujourd'hui, je viens vous parler d'une recette. Une recette pour nettoyer, parce que c'est vrai que c'est délicat et c'est difficile. Tous les matériaux pardon, dans lesquels on fait la cuisine, que ce soit des marmites, des poêles, des cafetières ou que ça soit de l'aluminium. Au bout d'un certain temps, à force de les utiliser et d'avoir à les utiliser sous le feu, et ben ça noircit, ça devient gras, ça noircit, et on a du mal à faire partir ces choses-là et à les remettre comme neufs. Aujourd'hui, je vais vous parler d'une recette, effectivement, qui est très très simple et qui va vous rendre vos matériaux comme neufs. Donc, écoutez bien. غادي تاخدوا واحد دونتيفريس اللي تغسلوا به اسنانكم. اي نوع كان، ماشي مشكل. ديروا واحد شويه في جبانيه، وتاخدوا خميره تاع الحلوى، باكيه خميره الحلوى، وغادي تاخدوا الرماد هذاك اللي تنشعلوه في المجمر الفاخر، ومن بعد تيدوب مع العافيه وتيولي رماد. غادي تخلطوهم، هاد ثلاثه الحوايج: دونتيفريس ومعجون الاسنان والخميره تاع الحلوى والرماد. غادي تخلطوهم، داكشي على حسب الماعن اللي عندكم اللي غادي تغسلوا. الا كانت عندكم كميه كثيره غادي تكثروا من الخميره ومن الرماد ومن العجين ديال الاسنان. كانت قليله غادي ديروا على حسب نتوما اللي محتاجين. Voilà. Alors, comme je disais en arabe, vous allez prendre de la levure pour gâteau en poudre, le sachet qu'on utilise pour les gâteaux, du dentifrice, peu importe la marque, on s'en fout, et puis de la cendre. Quand on utilise le barbecue et on utilise le charbon, à la fin, quand le charbon il fond avec le feu, il y a de la cendre qui reste. Cette cendre-là, on va la prendre et puis on va la passer dans une passoire pour qu'elle soit un petit peu fine. Et on va utiliser ces trois choses: dentifrice, levure et cendre. On va mettre dans un bol la quantité qu'on veut, que ça soit pour plusieurs gamelles à nettoyer ou peu. Selon ce que vous avez besoin, vous utilisez la quantité. Donc voilà. Alors une fois que vous avez tout ça mélangé, vous allez prendre vos marmites, vos cafetières ainsi que vos poêles, tout ce que vous avez besoin de nettoyer. Vous allez le passer à la main. Ce mélange-là, vous allez le passer sur les éléments. Je vais vous faire une vidéo pour vous montrer exactement comment faire. Et puis une fois vous passez tous les éléments que vous avez besoin, vous les posez dans un endroit et vous laissez sécher pendant 1 heure, voire 1 heure et demie. كيف ما قلت بالفرنساويه، هذاك الخليط غتشدوه غتستعملوه بيديكم وتديروه على الماعن ديالكم.
غادي تدوزوه على المقالي، على البرامي، على الطاوات، على كل حاجه عندكم غادي تغسلوها، دوزوا بها بحال دوزوا عليها كامله. انا غندير واحد الفيديو غنوري لكم كيفاش تنستعملوه، وغادي تحطوه وتخليوه لمده ساعه، ساعه ونص. هانتوما غنشوفوا الفيديو تاع الاستعمال ونرجع معكم من بعد. Je vais vous mettre la vidéo comment utiliser ce mélange et on revient ensemble après. السلام عليكم البنات. اليوم بغيت ندير معاكم واحد الوصفة ونوريها لكم باش تغسلوا كاع عندكم الطناجر، البرامي، كلشي اللي خصهم يتحكوا وتيكحالوا لنا بالطياب ولا تيكحالوا لنا بالغبره. فوالا. Alors je vais vous expliquer كيفاش غادي ديروا باش تغسلوهم. هنايا في هذا الخليط خلطت الدونتيفريس، هزيت شويه د الرماد من تديروا الفاخر والمجمر يشعل وتيبقى لكم الرماد، هزوا من داك الرماد الابيض وديروه، وديروا واحد باكيه د الخميره، خميره بودغ، خميره تاع الحلوى. ومن بعد هانتوما كيف ما شفتوا عندي هادو زويونين ما تيكحالوا كاع داكشي تاع الفضه وداكشي تيكحال. انا درت هاد الخليط بعد ما خلطته ولا بحال هكا، شديتو ودهنتو بحال هكا، درتو على كل شيء، دهنت بيه. خليت الاخرى باش نوريها لكم حتى هي غندهنها، ومن بعد غنخليهم واحد الساعه ولا ساعه ونص ونحكهم ونوريكم كيفاش تيولي داك الشيء ما شاء الله. هانتوما البنات كيف ما وريتكم انا تندهن الاخرى، غندهنها مزيان بهذا الخليط. ندير من كل بلاصه فيها بحال هكا، غندهنو على كل جهه. ديروه في كاع القنات، كاع البلايص اللي تيجيو مخبيين باش يكون فيهم مزيان مخلط مزيان، في الرجيلات وفي الجناب وفي القنات. جروه في كل بلاصه. ومن بعد غنخليوه يكرم مزيان ونرجعوا مع بعضياتنا باش نوريكم نحكو بالجيكس الرقيقه، وغادي نوريكم كيفاش تيخرج. هانتوما شفتوا معايا، هانتوما درت في كل بلاصه. غنخليهم دابا يبسوا ساعه ولا ساعه ونص، ومن بعد غنرجع باش نوريكم كيفاش ولا. هانتوما كيف ما قلت لكم خديت الجيكس وتنحك من بعد ما يبسوا، نحكهم مزيان ونمشي للقنات ونحك كل شيء باش هذيك الكحوليه تحيد ويتنقاو.
هذه جاتني واعره بحيث فيها بحال الدراجي باش ندخل معاهم ونحكهم. شفتوا هانتوما بدات تتبان، وهذه باقي ما حكيتها، هذه اللي كحله اللي باقا تتيبس. انا غنحك هادشي كامل ونغسلهم ونعاود نرجع معاكم. هانتوما البنات كيخرج هادشي رائع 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 باش ما تقولوش. هانتوما شفتوا كيفاش كان وكيفاش رجع. هي هذه النقره. Voilà comment c'était, comment c'est devenu. Et pourtant, ça c'est de l'argenterie. Donc voilà, magnifique, magnifique. Voilà, on peut pas dire, Et encore, cette qualité, la peau elle est pas lisse, donc j'ai pas pu gratter comme il faut, et en plus j'ai un doigt qui est blessé. Alors du coup, qui est blessé là, je peux pas l'utiliser trop. Donc voilà. Mais quand c'est une peau lisse, alors là c'est merveilleux. Voilà. Voilà la brillance. Voilà la qualité. Faites la différence entre tout à l'heure avant de le faire et maintenant. هانتوما شوفوا الفرق ما بين قبيله فاش درت فيهم هذاك الخليط، وشوفوا دابا. مازال ما قدرتش نحك مزيان حيت عندي واحد الصبع مضروب، ما قديتش نحك به. وعندنا هنايا ماشي رطب حيت فيه الزواق معقد باش نحكو مزيان، ولكن ملي تيكون واحد اخر هذا ديالو ساهل تيخرج من داك الشيء. هانتوما رائع، magnifique, très beau, machallah, magnifique. Voilà le résultat. Voilà le résultat. Voilà le résultat. Vous pouvez constater de vous-même. On ne peut pas dire que c'est trafiqué. Voilà, donc j'espère que ça vous a plu et que vous allez bien l'utiliser et bien en abuser. Et comme ça, vous aurez toujours vos ustensiles de cuisine نيكل. هكذا تكونوا ما عندكم ديما نقيين وديما تيبريو. انا نقول لكم الحلقه الجديده ان شاء الله. مع السلامه، تبقوا على خير. Donc je vous dis à très très bientôt, à la semaine prochaine. Bonne journée à vous, je vous embrasse bien fort. N'oubliez pas de mettre que vous aimez et abonnez-vous si vous ne l'êtes pas déjà. À très bientôt, ciao ciao.